Erdoğan aşkarı dike gösteriyor ki Vladimir Putin devletek Kürdî li Bakurê Sûriyê naxwaze. Ul Afrînê rejim û PYD bi serpereştiya ke Rûsî dicivin û li ser vegera rejimê bo herêmê li hev dikin. Li Şedadê pevçûn di navbera YPG û Daişê de dijwartir dibin û torên mafê mirovan kiryarên PYD û rêveberiya wî aşkare dikin. Aliyên civîna Astatanayê li ser rêkeftina her çar navçeyan îmze dikin û hin aliyên rikbeliyê xwe ji heman civînan vedikeşin. Dubare Slav, doh civîna roja yekemîn jê danûstandinên Astatana bo rewşa li Sûriyê bedewî bûn û gelek hevdîtin di navbera şandeyên beşdar de hatin li derxistin. Li gorî gotina jêderên medyayî ji Astatana paytexta Kazaxistanê. Şandeyên beşdar di danûstandinan de û bi armanca nêzîkirina nêrînên hemû aliyan bo çareseriya rewşa li Sûriyê. Gelek hevdîtin bi hev re kirin. Heman jêderan diyar kirin guhin ji wan civînan di navbera şanda Rûsî û ya Amerîkî ji aliyekî ve û şanda Rûsî û ya rejîmê ji aliyekî din ve her wiha şanda Amerîkî û ya Urdunî jî û ya dawî di navbera şanda Amerîkî û ya Tirkî de jî hatin li derxistin. Serokê Rûsî Vladimir Putin û hemkarî wî yê Tirkiye Recep Tayyip Erdoğan kongrekî rojnamevanî li derxistin û mijara avakirina deverên aram li Sûriyê ji rojnamevanan re şîrove kirin. Vladimir Putin û di heyama gotara xwe de da zanîn got piştegiriyeke berfireh bo dosyeya avakirina deverên aram li Sûriyê heye. Lê pêwîst e got dûbêjeke bêtir li ser wê bêkirin. Her wisa eşkere kir got bo avakirina wan deveran pêwîst e şer bi temamî li Sûriyê bê rawestandin. Ji aliyê xwe ve Erdoğan got got wî û Putin li hev kirine got avakirina wan deveran dê agirbestê li wî welatî bihêz bike. Her wisa ew xal dê dergehê çareseriya rewşa li Sûriyê be. Düşman bir yapının oluşmasına izin veremeyiz. Hassas hareket et. Di heman demê de nûnerê Rûsî bo danûstandinên Astatana Alexander Lavrentiev diyar kir got welatê wî pêşenyarek bo avakirina deverên kêmkirina tevlihaviyê pêşkêşî aliyên danûstandinê kiriye. Alexander Lavrentiev dê daxuyaniyeke de diyar kir got avakirina deverên kêmkirina tevlihaviyan yan deverên aram li Sûriyê dê alîkariyê bo cudakirina rikberiya netundirew ji rêxistina terör wekî Daişê û aniya an-Nusra bike. Her wisa rayedarê Rûsî got got ew yek dê rêjeya pevçûnan di navbera berên leşkerî û hêzên rejîmê de kêm bike. Сирийскую мирную позицию от террористической организации, прежде всего от исламского государства Джабхатан. Her li ser mijara avakirina deverên aram li Sûriyê Wezîrê Derveyê Tirkiyê Mevlûd Cavîş Oglu ragihand got diyaloga pozîtîv li barê wê mijarê li Astatana tê kirin. Mevlûd Cavîş Oglu diyar kir got çar belge bo avakirina deverên aram li Sûriyê li Astatana têne got û bêj kirin û got got ew hêvî dike di dawiya danûstandinan de hemû alî li ser wan belgeyan îmze bikin. Lê li heman barê û li gorî gotina alavên nûçeyan yên Rûsî îro aliyên danûstandinan li hev kirin got çar deverên aram li Sûriyê ava bikin bêgo cihê wan bidin diyar kirin. Hata zanîn got şanda berên leşkerî bo danûstandinên Astatana û piştî misogirkirina derbarê rawestandina êrişan li ser bajar û bajarokên rizgarkirî li Sûriyê qebûl kirin got careke din tevlî danûstandinan bibin. Li gorî hin gotinan got jêderên taybet Orient News re diyar kirin got piştî civîna şanda berên leşkerî li Astatana li gel şandeyê navnetewî bo Sûriyê Sîvan Dîmistora wergirtina wê ji hejmarek misogeran re derbarê rawestandina êrişan li Sûriyê wê erêniya xwe li barê beşdarbûnê di danûstandinan de eşkere kirin. Lê di heman demê de berên leşkerî dana zanîn got vegera wan nayê wateya qebûlkirina wê bi hemû xalên daxuyaniya dawî ya wan hevdîtinan. Her li barê helwestên berên leşkerî hat ragihandin got wê belgeyek bo sepandina agirbestê radestî şandên beşdar di danûstandinên Astatana de kirin. Her wisa di heyama îmzekirina daxuyaniya dawî berên leşkerî nerazîbûna xwe li ser beşdarbûna Îranê eşkere kirin û jê vekişiyan. Agahîn bêtir di raporêtin. Li Astatana ne tenê Rûsya destpêşkariyan bo avakirina deverên aram li Sûriyê pêşkêşî welatên beşdarî danûstandinan dike.
لیبلی برین لشکری جی جعالی خواه بلگه یک بو سپاندنا آگربستی را دستی وان کر. بلگه یا برین لشکری جی ده خالان پیک دهات و هند جوان خالان او بو. پابندی رژیم والی گرینوی براوستاندنا اپراسیون لشکری وکشاندنا رژیم جی همو خالین گو پیشتی ری کفتین دست سر کرنه سربسبردان آگرتیان در باس کرنا آلیکاری مروواهی درکتنا همو ملیشی انگریدای ایران جی سوریه و دورین آرام تنی دورین دمکینه و اویده بین هلوشاندن پیشتی گورو شامرواهی آرام ببه. هر ویسا بلگد ویجه گو ایرانی ولاتک داگر کره و ناوه رولاوی ده مسوگر کرنا آگر بستی ده به. هر لباری نرازی بونا رکبریه جی تولی بونا ایرانی ده ناورفین ولاتی نمسوگر ده جا آگر بستی ره ایرو او ده دما امزکرنا وال ملاتان جدا خویانی اداوی ره جدانستاندن ان اساتان ره او ده هیاما امزکرنا نونر ایرانی هن اندام انشان دابرین لشکری نرازی بونا خواه اشکره کرن و جهولا جوینی وکشیان. بو گنگا شکرنا وان مجاران می بری خوبدنی وزگاهم ال استانبول جودی عبدالباسط حمو اندامی وزگاه سیاسی پارتی دموکراتی کردستان سوریه بمری ابرز عبدالباسط بخیراتی به بلتنی ده دسبیک دا الاستانا لسر هر چار دورن آرام لحف کرن حمو الیانو امزا کرن خوندنا تاتی وکی رکبر لسر وی بریاری چی ایوار باش بو تماشاوان هجا سرچابا هلبت ایرو افریارا گل اسیتانا هاتا امزا کرن جبلی جبوی هرچا دولتین مسوگر به گمان اوانا بریاوی گفتگو و دانوستاندن دبون و او آخافتن دبو حتا گونا بریارا که یعنی اسیتانا تحصیل حاصله جبر بیه که جی بریارا قدر چارا نویس سوریا نبدست سوریا نبگل سوریا جبر بیه که هر سی دولتین مسوگر او بریار دان و امریکا جی اریبونا خود دیار کرن و وکو دیار کر جی ایرو او هر چار آلی و چار هرم و با آواکی لگوری بریار اسیتانا و بیمشان تبلو هنک اوپوزیسیون نرازینه لیب تایی باوری آمده او و بیمشان دن بله برز عبدالباسط او بجدربونا رکبری دوان دانوستاندن انده گلو به ارینی بو آنجی وکا وینا گوتی اسامه ابو زید گوت گو نب که ماسیه که امبجداری وان دانوستاندن بونه گلو او بجدار بونه رکبری دوان دانوستاندن انده ارینی بود نرینا داده دا براستی یعنی وقت مگوت ایرو بریار قدر سوری چاره نویسا سوری ندسته گلی سوری لی ممکن هنک فشاره بکن لی بریاوی از باورم بلگا دزی هنک جیدر باش دیار دبو دزانی بون جی ایرو بها با گریدایی یعنی چونه سروک ترکیه بلگل سروک روسیه و پشتیوی چونوی امریکا و دگل تلیفون ادنابرا پوتین و ترامپ دا ایرو لبهاتنک تکرن و نچار سوری هکسی چکدار هنک جوانا نرازی بش برگو وکشاندنه هنک از باوریام دا جبونی فشاره یا جبونی راضی بونا خلک خوا یه لشکری لی به انجام دا و بریارا هرمن آرام یه به مشاندن و او کسین بشین لشکری جی و مجنچار ببن قبول بکن لی به دمیرا و هرتش زلال ببی از باوریام دا هرتش تک لیستک قال لك استخباراتي بلند سر خاكا سوريا تي مشاندن راغ هاندن و ديتن محمود تحصيل حاصله ليد باور يا مدا و هريما ارام باور يا تدا مستك تشي ابرز عبد الباسط شبوني بر اراماي داد مش برجوانديان دولتين هريمي دولتين ناف دولتي قدر سوري بر بارشبوني مناطق نفوذ تي مشاندن او خريطه جغرافيه يا خريطه نفوذي سوریای لګوري برجوانده ایران لګوري برجوانده ترکیه لګوري برجوانده روسیا او امریکا نچاره ګلې سوری اوانه لبریارا تفاقد نبر ترامپ او پوتین په مشان هر یک جی فشار الهوال بند خو ترکیه او ایران بک او فشار جی هر دو دولت جی ګول لاعبن تاثیر النظام ات کو هنک جی الاپوزیشن ات هر یک به اواکی و فشار لسروه اپوزیشن سوریا ګو بله بود هندوری سوریا ایده با آواکی بر جواندی و آنال هف تین راست کرن بله بلیز عبدالباسط گلک آلی نامنتوی و هرمی لسر
چارەسەریا کریزە سوریه کار دکن لی چما روسیا و ترکیه تنه لسر دورن آرام لسوریه تکز دکن سدم چنه؟ جبرگو ناکوکی نابرا ترکیه و اروپا و امریکا ویده و یه باش پشتی دربالش کری هنک نزیک بونه که نابرا روسیه و ترکیه ده بو بهتر روسیه باندور ایران دکه و روسیه و ترکیه دکه نزیکی هف نوکا گو پلان امریکا ده بجه لی دباهواری آمده تولو او نزیک بونه روسیه و ترکیه و هنکی لعبه روسیه تاوی بریارا نقشه سوری به امریکیه نابه امریکی بریارا داوی و اول اون لیب دگل روسیه و او تشتابه به جبر به یکی جی راضی بونه ترکیه دگل روسیه جبر گو پوزیسیونه سوری بهتره و به آوای گریدای ترکیه یا روسیه جی کاره به و اپوزیسیون راضی که و فشار ال ایرانه بکه و ریپش یا ملیشه شیعی بگره او هنکی تقاسمات تقاطعات مشترک هف بشنه جبر به یکی روسیه فاکتوره کی گرینگ لعبه کی گرینگ گود نابرا ایران و ترکیه دا نابرا اپوزیسیون و ملیشیات شیعی دا تبلو داوی بریار اولو داوی و فکرنا نقشه سوری بریار واشنگتن تیم شاندن بله برز عبد الباسط دهیا ما امضا کرنا لحف کرنا نابرا الین دانوستان درن اساتانا دا هن الین رکبری ناراضی بونا خول سر بشداربونا ایران د وان جوینان دا کرن گلو چما تنه لسر ایرانه چما لسر روسیا جی هلوست اخوان ندانه نشان تاوی گویریشن روسیا تا ویدمه لبسر باجار و باجارو کن سوریه ده نه هاتیار آوستانده اوانا هنکی کاسیت یعنی او نرین اپوزیسیونی هاد گوارتن پشتی نزیک مونات ترکیه روسیا یعنی دوی پشتی بشار اسد ایرانه یعنی ایرو دولت هری پشتوانی ایران را بشار و رژیم بشار و ملیشین شیعی دیگر ایرو ایرانه جبر به که ایرو اف تبلیغاتی هری گران اپوزیسیون دبین ایران رولاوی هری گرنگ خطیره دجوار الهمبری سوریه پارچبونا سوریه طیبت الحمص الشامی و دره اوانا دجمنه کی سرکش خورد بینه لی روسیه دولتکا تکلیه وین و ترکا به هر باشونه دولت که بریاره داوی لگل آمریکا که ایرو اپوزیسیان سوری به چه وکی دیل روسیه دم زین نه وکه گل برای روسیه دم زان تایبت پشتی جوینه آسیتانا و اب آسیتانا بتایبت همو یعنی سیناریو که وکریه داشبونی جنیواتی مشاندن و قدر سوری هنکی وید رجبه لی بریاره هرم آرام د سوریا ایدا بریارا کا ناف دولتیه بریارا کا بن پرده پش پرده دا هاتیه مشاندن لاسیتانا امذکرون و ناذکرن اوانا دمینه مساله وقت و تاوی بریارا هر سه دولت ضامن بقربونا امریکا او بریارا داوی بله بلز عبد الباسط بریا و امذکرنه تخمین هبو گو روجاوای کردستان جی بکونا وان دورن آرام دینگو دی لهف بکن لی پشتی و امذکرنه هاتو خیانی کرن گو دورن آرام لعالی روجاوی کردستانی لباکور سوریه نه دناوادن و حاطن درخستن سده ما درخستن روجاوی کردستانی بو آوکرنا دورن آرام لنافچه نوی چیه؟ پرسه هری گرنگ اوانا کرد کاغذ کردی پیاده باش کاغذ ضعیف کر ایرو حسابات مزن شکردار اگل اکی ناین کرن پشتی ملت کرد کردستان سوری باش ولا بو فراسیه کا لی پشتی در واسونه امریکا و هنکی روسیه دا شرکی دی تی آماده کرن لی او منطقه هری حساس و گرنگ کردن و پشتی ویجی مثلا سینور اسرائیل و لبنان او هری گرنگا لی باوریام دا پشتی پک آنینا و هر سم هرم آرام هرمه کردستان هرمه باکور سوریه هرمه کردستان سوریه اواناجی د نابر روسیه او ترکا او امریکیا دا ویل هکرن پشتي ګودسته رژیمه بشار اسد او ایران هنه کی ضعیف به او قدره داویه سوریه جبر حساسیت روشه جغرافیه ترکیه نخص او پرسکریکا هندره باکور سوریه به کرن پشتي اول الباشور دسبه به پشره بین باكور أفجي اتفاق روسي وأمريكي باوريام دا على مراحل تا يعني بلي بلز عبد الباسط برسا خويا داويش تبكم بكورتيش كرمات را دور خصنا روجاوي كردستان بو دفرن آرام ناي واتايا جو ريج تركي لفكريا دا ايريشن خوا بسار روجاوي كردستان دا بردوان بكا
هر تش دبه طبعا هر کس کاری خود که البوی بر جواندی خواه ل اتفاقک دوری استخباراتی مظن های مصالح و بر جواندین ل هر گرنگ ام کرد چاوا کاری بن بر جواندی خوی نتوی بپارزن ل وقت مگودی مخابن تقندی ل بگر حتا پیاده ایرو کاغذ کردی کسی کاغذ ک ارزان ل بازار د ناب دولتین حریمی و ناب دولتین ناب نتوی ایرو پرسه هر گرنگ او گوی قوناغا گرن هر کش بو خود خوازه هر کش بو خود پارزه لی یکی تیا کرد و گو دویر روشا تنک دا پاید ایریشی دا برگه کرداد کن انجمانا کردی دگرن خورت کرداد کن او پرسا هری گرن جگو ملی کرد انو پاید چه سرخست رو برو تفاقات دولی چه بین پاید ممجول که پشواتا و گرتن و ایریش خیانت و نامین دجوار الهمبری نونر و سمبول کرداستی گو ایرو تی حاضر کردنش باید سر خوبونا کردستان و پیروز کردستان سری لی مخابن قندیل و پیاده و کاغذ دنبن سیوانا گرتنن والا ایرو اتفاق دولی چه دنبن ایرو کرد و کرد خنپی سیراب دخواست شرکی بکن مرا کرد نشار که هم بری پیاده پچکداری بسکنه مخابن پر سهری گرن ج پیاده و هوال بند پیاده ایرو کاغذ کردی دوز اگر کردی خسیا بازارا بندوقی لجار عبد الباسط حمو اندامي نيفيزغها سياسيه بارتي ديمقراطي كردستان سوريا جس نيفيزغها من اسطنبول جالكس باس بو دمو بجداريات لي بجار حمصي هات راكاندن غو ريجيمو كوميتي الهافكرني لتاخ الوعر لصدر كتنا بشا حشتمين جنش تجين تاخيل هافكرن كوميتي الهافكرني لتاخ الوعر دي داخيانيه كدا دازانين غو بيشتينا كوكين وان لجال ريجيم الباري حجمارا ترمبيلن بيويست علاوه نشتجیان بارکن هر دو آلیان لسر در کتنا بشه هشتمین جه کوچبر انتخاب هف کرن او پیویست ایرو او بار بری خوبدن باجار جراوسلی لگندوار حلبه تیزانین در کتنا وی بشه بریان ها هاتبو پاشخستن له گوندوار جسر شغور یه باکور هن جه درن میدانی دیار کرن گفرو که که تخمین های گروسی بو کامپک پنابران تو باران کر همان جه دران دانا زانین گو کامپک پنابران یا لدردورا باجار درگوش یه گوندوار جسر شغور راستی ایریشن آسیمانی جه هلا فروکین واحد و تخمین های او فروک روسیه له گوری همان جه دران گود انجام تو باران انت حجمارک جوالاتیان جیان خوش دزان دنواند جنوزارو کبون جبلی گو دورا 105 کنیجی هاتن شوتاندن. لباجار درعای هات دیار کرن گو هزین رژیم لدر دورا باجارو که بسر الحریر ترمبیلک لهاوار چونه بموشک که ارمانج کرن و ده انجام ده چار اندام تیما بروانی سویلی جیانا خوشدزدان و هجمارک دنجی بریندار بون. لباکوری حمای جیفرو که این رژیم به برمیل تقینه را آواهیه که پنابران لباجار لطامنه تو باران کرن و جعالی خوفه تیما بروانی سویلی دیار کر گو بسدما همان تو بارانه هفت ولاتی جمالبات که جیانا خوشدزدان و هجمار که دنجی بریندار بون. ده همان دمه ده فروکین رژیم باجار کفرزیتا به موشکان ارمانج کرن بگو آگاهی دربار زیان جانی و مادی ورن دیار کرن. هر لسر درباره رو شامیدانی لسوریه لروجلاتی شامی هات راگهاندن گو پفچونین تند ده نوبرا برین لشگری و هزین رژیمی ده رودانه و ده انجامی ده برین لشگری هجمارک جخال و بارگه رژیمی لطاقه تشرین و قابونه جی کنترول کرنه هروها نوچگهان اورینت نیوز دیار کره گو برین لشگری چار تانگین رژیمی ده چند دمجمرین بوری ده تکشکاندنه تیزانین گو ده هیاما چند روزین بوریده رژیم و میلیشیه خواه هولدان لهر دو تاغین قابون و تشرین به پشتگری افروکه خواه پیش کهوین و ده انجام ده هجمارک جه سویلان بونا قربانی و زیان مادی گیهاندن آواهیین ولاتیان. سروکی حریم کردستان مسعود برزانی دیار کرد گو سرخوبون کردستان تپ پرسگری کنج ولات در دور ویرا چناکه و هیوی کرد گو سروکی فرانسا یه نو پشتگری از سرخوبون کردستان بکه سروک برزانی ده دیتنه که دلگل روشنامه لوویگارو یا فرانسی تکس کرد گو دم هاتیه گو کردستان سربخوا به و خواست گو دریا دانستاندرین آشتیانه به عراق را چه ببه
برزاین دازانین گو تاوی کرد به دستات سالیه بورید کار دکر دا عراق یک پارچه بیمینه لی خالاتا کردان ویرانکرنا 4500 گوندی بو هر روسا ایریشن کیمواویجی به سروانده هاتن بکار آنین برزانی گود گوش مالباتا برزانی تنه 10000 کس لی سردستین حکومت عراقی هاتن کشتن برزانی دوماند گو پشتی سالا 2030 وان هیوی دکر گوده دستور به هلگو کرد حمو مافین خواه به دست بخواه لی مخابن بغدای او یک پیکنانی ده داوی ده برزانی دازانین گو هرما کردستان دخوازه پیوندیان باش لگل جیرانان پیک بینه و گود گو تجاری سرخوبونه کردستان ناکو کیان جوان را چیناکه لی بله ده او پرسگریک به سرخوبونه کردستان را چار سر ببن پیشمرگ لن يدخلوا مدينه الموصل فرماندار کی هیزن پیشمرگ را گاند گو هیزا هف پیمانی ان اونه توی ناو چه یکا تایبت بو پرورده کرنا پیشمرگ ل باشور کردستان آماده کریا هر وها فرماندار هیزن پیشمرگ سالار جباری را گاند گو د چارچوبه یا پشتوانی هف پیمانی جا بو هیزن پیشمرگ ولاته آلمانیا گو اوجی اندامه کد هیزا هف پیمانی جا ناو چه یکا تایبت بو پرورده کرن او پیش خستنا پسپورن لشکری یا هیزن پیشمرگ به بهای 408000 دلار امریکی آوا کر او دل لوی ناوچه لشکرین آلمانی هیزن پیشمرگه لسر بکارای ناچکن پیشکتی پانزر و آمور لشکری پرورزه بکن لی باشور کردستان فروکین شر این ترکی هجمار خال و چپرین پارتیا کارکرین کردستان لهند دورین سینوری تو بران کرن لگوری آجانس آنادول آ ترکی ده هیاما 24 دمجمیرین بوریزه فروکین شر این ترکی چپرین پگکل نافچه زاپه یا بسر سینوری باشور و با کوری کردستان و به هجمار ایریشن آسیمانی آرمانج کرن و ده انجام ده چار خالین یه پگل همان نافچه هاتن ویران کرن به گوت آگاهی لسر زیان جانی ورندیار کرن لی سر ویم جاره می بری خوب ندهو که جوی دینو چگانی اورینت نیوز رودی ابراهیم بمره رودی اول باش دست پیک ازا توباران ترکیه لکوده بو انجام چنه؟ بله جوان دم باش اشخوا ترکیه به بردوامی خالا سینوری نوره با کوری کردستانه دو باشوری کردستانه ده توباران ده که جبرگو تفگره پارتیا کارکرین کردستانه پیک کلوی داره گله که لما او دورین هانی بهتر دبن آرمانجا فروکین لشکریین ترکیه به تایبت گو دورا آمدیه و گونده بروارا وانا بهتر هن بارگه هن پککیر و دوری هنه لما دو جیل دورا شلادیزی گردای سر پارزگاه دو که و لدورا که چیایی دیارا هن تفگر لوی داره چیه بون لما فروکین لشکری او دور آرمانج کرن درگوری آگاهی این گجمر هاتن او دورا گوبون آرمانجا فروکین لشکری ترکی دورا که گنده هن مال ولاتی بون لوی دوره لما انجام وی ببارانه ده هجمارکش خلکین سویل بون قربانی دو کسان جیان خوشستا هروا هجمارکش بریندار جیابون گون حال نخوشخانه قضايا آمدية لوي دريتنا درمان كرن قلق دفرين دجي هبون براسي نه ديار نبويه بي او دفر كده كي نهاتنا بونا ارمانجا فروكين لشكري لوقو ديار دبا قلق زيان زيان قيان ديا وان دفر لما خلقين وي دفريجي قازناش بيه كده كن نغو فروكين لشكري ان تركي بي جداهي وان دفر بوباران ديك مالي وانجي دبن قرباني بسدما هبونا باككي لوي دفري بله رو دیهن رایدارن پده که رادگین گو پکه که علی آمیدیه گل که گند کنترول کرنه گلو چه آگاهی در باری وینو چهل باته؟ بله جوانش خواه مشتر گوه تلسران سری سینور نوارا با کوری کردستانه ده و باشوری کردستانه ده و که که لسر سینور ویداری تفگره ده که لما هن خالی خوشی خالی سرکل ویداری هنه تایبت لوگ من گوه دوارا آمدیه و دوارا گونده بروارا وانال ویداری دوارن چیایی نه لویداری پکه که خول ویداری آسه کرنه حکومت هریما کردستانه جی به همو پربرسینونا به همو آلین سیاسی ویداری جی بانگ الی پکاکی دکن گو جدوان خالا بردن جدفخا کردستان بردن جبرگو او دبن سدما گو فروکین لشکریین ترکی وان دورا بو باران بک لو ما گلیو گازن خلکیش لو ده وری زیده دبن او هجمارا گش خلکین جی خلکین وان دورا جی جدف مال و ملک خبردانه و هاتنه بر بناوا نابندا باجیر به بله رو دیزی پرسه خواه داویش تبکن به کرتیش کرمه تره ته دربار وی تو باران داوی ته حلوز جه حکومت حریم کردستان در کتیه
جوان به جدما اف شرعی گوده عشیل و داره چیه بویه و ترکیه جی زغط و فشاره سر حکومت هریما کردستان تک حکومت هریما کردستان جی و یکی جی برچعب دبینه و گودخته لپککه دکه پارتیا کارکرین کردستان گوشده خاک کردستان برده بتایی بچ خواه بری دمه کشی گوگل آلی نفچه شنگالی ده پارگه پککه روی داره توباران کرد مطرسی بیتر بو لما پرپرسین حکومت هریما کردستان سروکه اولهیه حکومت هریما کردستان بریز مسرور برزانی پارتیان کردی خلک کن شنگاله پرپرسن ازیدی همو بانگ پارتیا کارکرین کردستان دکه گوش جوی داری در کهوین شخاکا کردستان در کهوین نبه جه شر وانا به شر وانا کوکین وانا به دولت ترکیه ورش برگو کسین دبنه قربان و ضرر دبینن او کسین سیویلن خلکن وان دفره گو دبنه بن توپرانا فروکین لشکریه ترکی بله رود ابراهیم چگانی اورینت نیوز جده هک گلکس پاس بوانا گایا ده داوی ده دوباره کرنا سر نوچه اردوغان اشکر دکه گوسارو که روسی ولادیمیر بوتین دولت که کردی لبا کوری سوریه نخوازه و لعفرین رژیم و پیده به سرپرشتی که روسی دی جوان و لسر وگرا رژیم بو احرام لحب ذکر لشداد پفچون نوارا یه پا گودا اشیده دی جوارتر دبن و تورین مافین مروبان که ریالن پیده و رفه بریاوی اشکر دکه آلیان جوینا استاتانا ایل سر کفتنا هر چار ناوچیان امزا دکن و هن آلیان رکبری خوش همان جوینان بد کشینه بولتن لغرب داوی هاد بمین خیر و خوشی دا نباشیم.